هاڻي ماين جا عجيب نسخا. هاڻي هڪ ڏينهن مان دربار تي بيٺو هجان، مان چيو هاڻي دعا گهران، ڪو وسيلو ناهي، اهي پير پيغمبر آهن جيڪي انسانن جو وسيلو آهن الله سائين سان پڄڻ تاڻي، ته مان وڃي اتي باس باسي هڪڙي لنبي چوڙي باسان باس باسي ويٺو هوم، اتي هاڻي الله ڪري مون کي ڪو ڊسٽرب نه ڪري. ته هاڻي مان ويٺو هوم پنهنجي دعا گهرندو مالڪ هي ڏي، مالڪ هي ڏي، مالڪ هي ڏي، مالڪ هي ڏي، مطلب منهنجي دعا ختم نٿي ٿئي ته خبر اها پئي ته سامهون جيڪو آهي هڪڙي اردو لينگويج واري مائي هجي، نهين ڇوڙونگي! مان قرآن جي پاڙان وٺيم، هي مان کي ڪيئن نه ڇڏيندي؟ مان ته ويل هيم، پاتل مان ته ڪجهه ڪيو ئي نه، مان ڪراچي ۾ نئون ماڻهو ته هتو هاڻي اچي ٿي، نهين ڇوڙونگي مين تجهي قبر سي نڪال ڪي مين تجھ سي پوڇونگي ميري ساٿ تم ني ايسا ظلم ڪيون ڪيا هي؟ مان سمجهي ويم عاشق هي توڏي اشارو ناهي، تون قبر جي ٻاهرون آن، هي ڪاڏي اشارو ٿي ڪري؟ وري چوڻ لڳي، مين تم سي پوڇونگي ڪي تم ني ميري ايسي حالت ڪيون ڪي هي، نهين ڇوڙونگي بابا تجهي. ته مان چيم هي جيڪو آهي سڌو سنئون پير تي اٽيڪ ڪري ٿي ته وٺ پنهنجا پويون واري هن جي ڪراڙي هڪڙي هجي اها روئڻ شروع ڪري ڏي، هاء هاء ميري بيٽي. مان چيو پڪ مان ته. ته هاڻي ڪراڙي روئيندي اچي ٿي منهنجي ڌيء کي جن هي به جن جي ايڪٽنگ ڪندي اچي ٿي. نهين ڇوڙونگي تمهين، تم سي يي ڪرونگي، تم سي وو ڪرونگي. مان چيو ايڏي گستاخي پير جي، ايڏو وڏو ڪري مان ٺيڪ آ ڪوئي به جن هجي، غيرت وارو هجي يا ڪوئي به جن هجي ان کي پير جي سڃاڻ ضرور هوندي آ. مان سمجهيو هي مان چيو هي جيڪي آ ناٽڪ ٿي ڪري. ته اتي بلاهه نالو هڪڙو فقير هجي وڏا وار هجنس، هي لاڳ باڊي هجي ان جي، اهو اچي مانجي ڀڪ سان بيٺو. ته مان هاڻي اها دعا ختم ڪري مان ان کي چيو مان چيو بابا هي مسئلو اهو ٿي ته ڇوڪري ڪري ٿي ناٽڪ هن کي جن نه ٿي اچي يار لڳتا مجهي به ايسا هي ته هاڻ ڇوڪري جي ايڪٽنگ جاري هو ساڳي آ ماء پويان روئي بيٺي ميري بيٽي ابا ميري بيٽي مين نهين ڇوڙونگي تمهين مين ايسا ڪرونگي مين ويسا ڪرونگي جيئن جو عورت آئي سي فقير هجي بلا بلا جو هيڏو جيڪو آ چماٽ هجي ٺڪا جو کئي ڇوڪري کي ڇوڪري لنبدي وڃي هيٺ ڪري وٺي ڀڳي اما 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 ماء جي پويان وڃي لڪي پئي ته پوء وري اسان چيوسين ته هاڻي توکي خبر پئي ٿي ته هي ماء آ توکي بچائيندي باقي توکي اها خبر نه پئي پئي ته هي پير آ ۽ تون ان جي گستاخي ڪري اداڪاري ڪرين ٿي ۽ چپ ڪري جو ويهي رهي. مان يقين ڄاڻو ته اڌ گهنٽو اتي ٻيو ويٺو هوس. مائي هڪ لفظ به نه ڪڍيو. جن ڪاڏو جو جن، ڪاٿو جو جن، ڪهڙو جن، نر هيو الائي مادي هيو، اسان ته نه ڏٺوسين. پر ڇوڪري صفا چپ ڪيون جو ويٺي. اڌ گهنٽو ڇا، ٻه گهنٽا گذري ويا به ڇوڪري هڪ لفظ نه ڳالهايو. مائي جا جن اهڙا جيڪي چماڻ سان به نڪري ٿا وڃن ۽ اهو به خيال ڪجو ته متان ڪنهن فقيرياڻي کي جائي جا جن هجن ۽ توهان سمجهو ته اداڪاري ڪري ٿي. دوستو ماين جي ذات وري اهڙي، پچائيندي پڃائيندي ٻه مانيون رکيون کائي ايندي تئي تي. ٻه مانيون رکي ۽ مڙس ايندو ماني کايو. اچ ماني کاء. نه مون کي بک ناهي. مڙس گهڙي پريشان. مائي رات به ماني نه کاڌي، ڪلهه به نه کاڌي، ٽيون ڏينهن به نه کاڌي. مائي جي لاء ڇا ٿيو آهي؟ ٺيڪ آهي سائين. هاڻي مائي مٿي پٽي ٻڌي ستي پئي آهي. معنيٰ مڙس ستو ته زور ڏيندو، الله ڪري بچي منهنجي ٻچن جي ماء آ. ٺيڪ آ. مڙس هاڻي جيئن گهران نڪتو ته مائي اٿي، اهو ئي اسٽار پلس تي ڊرامو ڏٺئين، ٿڪال وري ڏٺئين، شام جو جيئن جو اچي ٿو مڙس وري پٽي ٻڌي سمهي پئي، هاء هاء هاء. مان کي ماني به نٿي وڃي، مان کي ننڊ به نٿي اچي.